ڇا نالو آ توهان جو؟ شبير احمد. ڪير ٿيندا آهيو توهان؟ دائود حسين. ڪاٿي ويٺا آهيو؟ سائين ڏنم ڳوٺ ملوڪ دائود. ڇا مسئلو ٿيو آ توهان سان؟ مسئلو ته اهو آ ڏينهن ڏٺي جو ڌاڙو ماريو آ، ڀوتن وڙهي ويا آهن، ڌڪ ماري ويا آهن، مال ڪاهي ويا آهن، هڪڙي مانجي ڳئون ڪاهي ويا آهن سائين. ڪير آهن اهي؟ ليلو ڪاهي ڀٽا آهن سائين. ڇا نالو آ انهن جو؟ معشوق نالو آ، ٻيو امداد آ، ٻيا امداد جا ڀاء آهن، هڪ امداد جو ڀاء سپاهي آ سائين پوليس جو. ڪاٿي ويٺا آهن اهي؟ سائين مٺي مٺي ڀٽي جي ڳوٺ سائين. ڇا مسئلو هو توهان جو اڳل ۾ هيو ڇا ڪوڙو؟ ڪوئي مسئلو ناهي سائين ائين بس بدمعاشي ڌاڙيل ماڻهو آهن خوني ماڻهو هاڻي سائين معشوق ڇٽي آيو آهي خون ڪيو اٿس هاڻي خون ۾ ڇٽي آيو آهي سائين آهي به خوني ماڻهو آيو ڏينهن ڏٺي جا ائين بس لوڍن ڏينهن ڏٺي جا اچي اسان جا مال کايا اٿن ڍور هن کي مانجي پٽ کي سائين رفيق کي ڌڪ ماريا اٿن مان اندرو نڪتم مان کي ڌڪ ماريو ڌڪ ماري مال کائي ويا فائرنگ ڪري. هاڻي توهان جا گهڻا ماڻهو زخمي آهن ان ۾؟ اسان جا ماڻهو سائين ٽي چار زخمي آهن. اڇا. ٻارن کي سائين ڌڪ لڳل آهن. اڇا. ها ٻارن سائين ڀرڻي پنهنجا اهي به ٻار ميڊيا اهي گهارن سائين ٻارن کي ڏاڍا ڌڪ لڳل آهن. هاڻي توهان ٿاڻي تي ويا آهيو؟ ها ٿاڻي تي ويا آهيون. ڇا ڪيو آهي پوليس؟ پوليس سائين وئي آهي هوڏي. ها بندي ڪوئي نه آئي آهي. بندي ماڻهو ڪوئي نه آئي آهي.